رپورٽ، گلزار احمد چانڊيو جي رپورٽ مطابق شهدادڪوٽ وارڊ نمبر 11 جي عوامي ڪائونسلر محمد ياسين رند جي حمايت ۾ پنهنجي وارڊ 11 جي محمد علي بلوچ، حمل بروهي، عاشق سومرو نيٺ روڊن تي نڪري ڪائونسلر محمد ياسين رند جي حق ۾ احتجاج رڪارڊ ڪرايو. احتجاج ڪندڙن ميونسپل ڪاميٽي جي چيئرمين سردار زادو يار محمد سومرو جي خلاف نعريبازي ڪندي اعليٰ ادارن کان گهر ڪئي ته ڪرپشن جي بي تاج بادشاهه چيئرمين سردار زادو يار محمد سومري کي فوري طور هٽايو وڃي ۽ اسان جي وارڊ 11 جي محنتي ڪائونسلر محمد ياسين رند سان انصاف ڪيو وڃي جيڪي مليل ملازم ڪائونسلر محمد ياسين رند کي واپس ڪيا وڃن ته ٻي صورت ۾ وارڊ نمبر 11 جي عوام ڪوٽو موٽو چوڪ تي ڌرڻو هنيو ويندو. چيئرمين سردار زادو يار محمد سومرو جي ڪري سڄو شهر گندگي نالن جو ڪنو پاڻي مين روڊن رستن تي بيهجي ويو سڄو شهر تباهه لڳو پيو آهي خدارا چيئرمين کي فوري طور هٽايو وڃي ته جيئن شهر جي ڪنهن ايماندار چيئرمين کي مقرر ڪيو وڃي وارڊ نمبر 11 جي عوام چتاء ڏنو ته ڪائونسلر محمد ياسين رند صاحب جا جلدي مطالبا منظور ڪيا وڃن.